جیندا ساکوں انتظار ہے، فائنلی جیڑھا نا او آ ڳئے۔ وعلیکم السلام، کیا حال ہے عدنان بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ زبردست۔ اساں تے بڑا ڳول ڳول تے تھک ڳئے ہاسے۔ بھائی نے میں دکان ہے۔ ٹھیک ہے، اساں ٻہوں؟ ہاں، ٻہوں۔ چلو ٹھیک ہے، او اساں جیڑھا نا ٻاہروں اس طرح کتھیں ویندے پن، مصروف ہیں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ تے تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پیو، وسیب دا ماݨ طارق شاہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینا بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ میݙے ݙیکھݨ والے، میݙے فین، میݙے دوست، میݙے بھیݨیں بھرا، میکوں جتھوں وی ٻہہ تے ݙیہدے پن، امید کرینا بالکل ٹھیک ٹھاک ہوسو اور ٹھیک ہی رہ ویسو۔ دوستو، اڄ دا جیڑھا میݙا سفر ہے پیا مظفر گڑھ، ہک لائسنس بݨواوݨ اساں ویندے پیوں۔ میں تے میݙا قریبی دوست درویش شاہ۔ وݙی گݙی دا لائسنس بݨویسی، حالی تاں فی الحال ارننگ کڈھواوݨ ویندے پیوں۔ دوستو، اساں ہر ہر چوک وچوں گزرسوں تے اساں ویندے ٻہوں ایمرجنسی پیوں، ایمرجنسی اچ ویندے پیوں۔ اساں فائنلی اے جیڑھا نا ارننگ کروا گھدی ہے۔ ارننگ سمجھدے وے، جیویں کہ آپاں شناختی کارڈ جمع کرواوݨ ویندوں تے مہینے بعد ملدے، اے یعنی کہ مہینے دے بعد ولا بݨواوݨا پوسی، پکا کم۔ دل پسند جیڑھی شاپ ہے، اساں اتھاں فائنلی پہنچ ڳئے ہوں، سکوڑی کنوں بھی پہنچ ڳئے تھے۔ درویش بھائی، ہوئی اے گلی جلنی ہے یار۔ دل پسند جیڑھی او بالکل سامݨے شاپ ہے پئی۔ تے ساکوں جیڑھا ہݨ رستہ ݙسے کہ اساں فائنلی اساں تھئی ویندے پیوں۔ جیندا ساکوں انتظار ہے، فائنلی جیڑھا نا او آ ڳئے۔ وعلیکم السلام، کیا حال ہے عدنان بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ زبردست۔ اساں تے بڑا ڳول ڳول تے تھک ڳئے ہاسے۔ بھائی نے میں دکان ہے۔ ٹھیک ہے، اساں ٻہوں؟ ہاں، ٻہوں۔ چلو ٹھیک ہے، او اساں جیڑھا نا ٻاہروں اس طرح کتھیں ویندے پن، مصروف ہیں۔ السلام علیکم جی دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اساں ہیں ٹائم مظفر گڑھ شہر دے وچ موجود ہیں۔ اے ساݙا دوست ہے مہر عدنان، ݙسیسن بھی اے کیڑھی دکان ہے، کیویں تساں حساب کتاب کریندے پیو اڄ کل؟ واہ، الحمدللہ بھائی جان۔ کاروبار کیویں چلدا پیا اڄ کل؟ تے مندا ہوسی؟ جی، مندا ہے بھائی جان۔ اچھا، سیزن؟ چھوٹا موٹا ماشاءاللہ ریڑھدا پئے۔ الحمدللہ۔ سیزن مطلب کیویں شروع تھیسی؟ ربیع الاول؟ سیزن ربیع الاول ہے، جی ہاں بھائی جان۔ اچھا، اچھا۔ اے دیگاں شیگاں، پلیٹاں شلیٹاں؟ ہاں، سارا کیٹرنگ دا نظام ہے بھائی جان، پکے پکائے دیگاں ݙیندے بھائی جان، اپݨا پکوان سینٹر ہے سارا کجھ۔ اچھا۔ جی ہاں۔ بھی اے کیڑھی جاہ دے اُتے تہاݙی دکان ہے؟ اگر کوئی ڈی جی خان وچوں ݙیہدا پیا ہووے، دیرے غازی خان تے اپݨا ضلع مظفر گڑھ، ملتان شہر، کمبھارے والا چوک، ایویں ولا ایݙے پچھے تے ونڄو کوئی علی پور والی سائیڈ توں۔ جی ہاں، جی بھائی جان۔ تہاکوں کیویں ملسن؟ تہاݙا کوئی رابطہ نمبر؟ رابطہ نمبر اے بھائی جان، ساݙے بھائی جان کی مظفر گڑھ جھنگ موڑ بھائی جان۔ ٹھیک ہے۔ اڳوں آون کہیں کولوں پُچھ گھنن سوشل سیکورٹی ہسپتال روڈ کتھے ہے بھائی جان۔ ٹھیک ہے۔ جی، عثمان ٹینٹ سروس کہیں کولوں پُچھ گھنن تاں او توڑ ایڈریس ݙسا ݙے۔ تو اتھائیں گھن آوسن جی دکان تے؟ اتھائیں گھن آوسن جی۔ یا او دل پسند جیڑھا ݙسیندے پیا۔ ہاں، دل پسند۔ کہیں کولوں پُچھ گھنن بھائی جان عثمان ٹینٹ سروس کتھے ہے۔ ساکوں تے او ناں نہ آندا۔ جی، دل پسند۔ بس پُچھ گھدے تساں آ ڳئے بھائی جان، موسٹ welcome. اے یعنی کہ اچھے والی پلیٹ ہے؟ اے اچھے والی پلیٹ ہے، عام پلیٹ ہے۔ اے اچھے والی ہے؟ اے اچھے والی پلیٹ ہے جی۔ اچھا، اے؟ اے عام والی پلیٹ ہے۔ ٹھیک ہے، اے یعنی کہ ترے قسم دیاں، چار؟ اے اچھے والے جی، ہاں۔ اچھا، ٻیا کرسیاں، تمبو وغیرہ، او کیویں ہوندے ہن؟ اے صوفہ سیٹ۔ اے ہی ہوندے؟ جی۔ اے؟ جی ہاں، اے صوفہ سیٹ ہے۔ صوفہ سیٹ لا کے ݙیندن، اچھا۔ صوفہ سیٹ لا کے ݙیندن۔ اچھا، اے وی تہاݙا کارٹ ہے؟ جی ہاں، جی ہاں، عثمان ٹینٹ۔ اے ݙیہدے پیو سو، اے وی انہاں دا کارٹ ہے۔ جی ہاں۔ اچھا، اے برتن پلیٹاں، اے برتن پلیٹاں، کرسیاں، سارا کجھ، جی ہاں۔ اے کرسیاں دا وی رنگین ڈیزائن ہے یا صرف تمبو دا ہے؟ جی ہاں۔ تمبو قنات تے ڈیزائن ہے، قنات تے ݙکھا رہے ہیں۔ اے سٹیل والے جگ ہن۔ سٹیل والے؟ جی ہاں، شیشے والے جگ تہاکوں ݙکھیندے پئے۔ اچھا، شیشے والے وی ہوندے ہن؟ جی ہاں، شیشے والے وی ہوندے ہن۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شیشے والے جگ ہن، او تے کاؤنٹر تے ݙکھاؤ۔ جی ہاں، جی ہاں، کاؤنٹر تے میں تو اے ݙیہدے پیو ونک ونک دے تمبو، قناتاں، دریاں، سارا سسٹم بھائی جان ہوݨی کنے ہے پیا اتھائیں۔ عثمان ٹینٹ۔ عثمان۔ ٻیا۔ اے رنگین قنات ہے۔ اچھا، اے ݙیہدے پیو رنگین قنات ہے۔ اے جیڑھی اچھے والی وائٹ ہے، او تہاکوں ݙکھا ݙیندے۔ بیوٹیفل، یعنی کہ تاں ہر قسم دا ہی ہوئے پیا۔ پریشان نہیں تھیوݨا، اپݨی دکان ہے، اپݨی دکان سمجھ کے آسو، تہاکوں تھوڑا رعایت نال مل ویسی، ایویں نا سئیں؟ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ، اے ݙیہدے پیو سئیں۔ واہ سئیں واہ، ماشاءاللہ۔ اے یعنی کہ ڈیزائن والے تے رنگیل ہے؟ رنگین ہے، جی ہاں۔ اچھا، اچھا۔ اے اچھے والی ہے۔ اے اچھے والی ہے، ایندا تھوڑا زیادہ کرایہ ہوسی۔ ہاں۔ چلو ماشاءاللہ۔ ٻئی ہوں اکثر سادی لیندے ہن، جیویں لوک آہدے ہن، ہاں، سادی۔ جیڑھا گاہک اکثر زیادہ سادی چلدی ہوسی۔ جی ہاں، جی، اکثر۔ اگر کوئی زمیندار ہووے یا اچھا فنکشن کرے تاں ولا اوہا۔ ول اوہا، جی ہاں۔ اچھا، اچھا۔ جی ہاں، جی۔ چلو۔ گلاس ملاس شیشے والے ݙیندے وے او؟ ہاں، شیشے والے ݙو قسم دے گلاس ہن۔ اچھا۔ جی ہاں۔ چلو، او گلاس کیویں ہن؟ جی ہاں، گلاس تہاکوں ݙکھیندے۔ اے گلاس، اے اچھے والا گلاس ہے، اے نارمل ہے۔ اچھا، یعنی کہ جیڑھا او سٹیل والے گلاس ݙیندے وے؟ جی۔ سٹیل کیویں، مطلب جگ تساں، جگ اے ݙیندے وے کیا؟ ہاں، جگ اے۔ اے سٹیل والا جگ ہے۔ اے گلاس، سٹیل والا جگ ہے نا۔ اے جیڑھا ابھا جگ ݙیسے پئے، اوندے نال اے ݙیندے ہوسو؟ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ اے جگ ہے، اے سٹیل والا جگ۔ اے ہی جگ دے نال اے ݙیندے ہوسو گلاس؟ ہاں، اے جگ نال اے گلاس ݙیندے۔ اچھا، اچھا۔ اے ݙیہدے پیو ہر کوالٹی جیڑھی اتھاں موجود ہے پئی۔ تساں اتھاں آ تے ضرور اپݨی دکان سمجھ کے آسو، عدنان بھائی تہاکوں جیڑھا نا رعایت نال ݙے ݙیسن۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ اچھا، ٻیا کوئی ساݙے لائق حکم ہووے تاں بھائی جان۔ سر، مہربانی، مہربانی، اللہ پاک خوش رکھے طارق بھائی، مل تے ٻہوں خوشی تھئی ہے بھائی جان۔ اساں ہݨ جیڑھا نا ڄلدوں، ول زندگی راہسی تاں ملاقات۔ کتھاں آئے کھڑوں درویش بھائی؟ اساں مظفر گڑھ بائی پاس تے آئے کھڑوں۔ اچھا۔ روڈ ویندا پئے لیہ کوٹ ادو۔ او بائی پاس تے آئے کھڑوں۔ نہ، لیہ تاں ہݨ اوݙے پچھوں رہ ڳئے، ہݨ اے جیڑھا تیر دا نشان ایݙے ویندا پئے۔ لیہ ایݙے ہی ویسوں، کوٹ ادو نہیں۔ کوٹ ادو نہیں، لیہ ایݙے نہیں، لیہ ویندے۔ اے ہݨ سدھا روڈ کݙے ویندا پئے؟ سدھا روڈ ویندا پئے مظفر گڑھ، سدھا ڈیرہ غازی خان۔ اساں ہݨ کہ شاہ جمال والا روڈ پکڑیسوں، دیرے غازی خان والا۔ اساں ہݨ انشاءاللہ شاہ جمال روڈ پکڑیسوں۔ بہت بہترین ماحول ہے۔ ٹریفک ٻہوں زیادہ ہے پئی، شور ہے۔ تے ݙیہدے پیو تو سامݨے بجلی گھر ہے، میرے خیال سے سارے کھمبے ہی کھمبے ہن۔ ایویں نا؟ ہاں، سارا بجلی گھر دے نال کھمبے ہن، بجلی گھر ہے۔ ایندے نال، بجلی گھر دے نال نکلدا پئے روڈ لیہ کوٹ ادو۔ اچھا، اچھا۔ کوٹ ادو لیہ روڈ ویندا پئے، آپاں ہݨ کھڑوں ملتان تے دیرہ غازی خان والے روڈ دے اتے۔ ٹھیک ہے۔ مظفر گڑھ بائی پاس دے اتے۔ اساں ہݨ جیڑھا نا ولا سئیں گھر ویندے پیوں تے شاہ جمال والا روڈ پکڑسوں۔ اگر اڳوں تے اساں جتوئی مسجد ڳیوسے تاں تہاکوں ضرور ݙکھیسوں، نہ ڳیوسے تاں پچھے محسوس بالکل نہیں کرݨا۔ ایویں نا سئیں؟ ہاں، بالکل۔ تے سارا کم کیویں ٹھیک ہے؟ بڑا ٹائم لڳیا ہے۔ بہترین کم تے ہاں، ارننگ ٹھیک ہے تے اتھوں دا وی ماشاءاللہ ٻہوں پیارا منظر ہے وے، تساں ضرور وزٹ کرو۔ اتھوں سوہݨیاں سوہݨیاں گݙیاں آندیاں پئن، سامݨے چوں جھکیڑ تے ݙیہدے پیو۔ اتھاں ٻہوں زیادہ خوبصورت ماحول ہے وے، ہیں جا دا تساں ضرور وزٹ کرو، دل تہاݙا خوش تھی ویسی۔ ہے نا درویش بھائی؟ اساں ہݨ ڄلدے پیوں۔ گیئر مار یار۔ پنجی موٹر سائیکل دا چلاوݨ دا مزہ ہی کجھ ٻیا ہے۔ ہے نا سئیں؟ سیٹھ بھائی؟ 100، 105 چلاوݨ دا مزہ۔ ہاں، 105 دی سپیڈ ہے۔ مزہ ایویں لڳدا ݙیکھا کہیں چڑھدا وی۔ ایویں لڳدا پٹھانا۔ اساں فائنلی اے جیڑھا نا ہک پٹرول پمپ تے رکے کھڑوں، 500 روپے دا پٹرول پویسوں۔ تے ہݨ اساں ویندے پیوں جتوئی مسجد۔ دوست ہے اتھاں کوئی ملسوں، اوں توں بعد جیڑھا نا ولا گھر ویسوں۔ دوستو، ساݙے رنگ اکھڑے اکھڑے، ساݙے وال ݙیہدے پیو سو کیں تھی ڳئن۔ تے پلیز تہاݙی مہربانی ہوسی، چینل کوں سبسکرائب کرو۔ ٹینکی 650 روپے نال۔ پاݨی گھن ٹھڈا کڈھیم اتھاں، او بجلی کائنی تاں ولا او بند ہئی۔ 650 روپے نال ٹینکی فل تھئی ہے، کیونکہ چار ݙینہہ پہلے پٹرول دی ٹینکی فل کروایا ہاسے موٹر سائیکل کوں۔ ٹھیک ہے دوستو، اساں ہݨ ڄلسوں جتوئی مسجد، اوں توں بعد یار کافی زیادہ سفر ہے، تھک ڳیوں۔ یقین کرو موٹر سائیکل ساݙے کنے ہونڈا ہے پیا، ہونڈا ہے، اے پنجی موٹر سائیکل۔ اساں فائنلی اے جیڑھا نا اپݨے گھر پہنچ ڳیوں۔ دوستو، ٻہوں زیادہ کافی سفر ہئی تاں ولاگ ادھورا چھوڑ ݙتا ہاسے۔ ولا ݙوجھی ݙیہاڑ اساں ہݨ فریش تھیسے، ݙاڑھی وی بݨوائے سے تہاݙے سامݨے۔ تے اساں کہتے بھی کیوں نہ ولاگ کوں ختم کروں، کیونکہ ولاگ دا اینڈ اساں کیتا کائنا ہاسے۔ تے جیں ویلے اساں لائسنس دی ورننگ وغیرہ کروائی ہیسے تاں ہوں ویلے وی رش دی وجہ سانگوں اساں ویڈیو اچ تہاکوں نہیں ݙکھا سڳیے، کیونکہ ایݙے بھڄ اوݙے بھڄ، تہاکوں پتہ تے ہے ول سو مسئلے مسائل ہوندے نا، ایں وجہ سانگوں ولا اساں اڳی تے ڳئے سے۔ جھنگ موڑ ساݙا دوست ہئی مہر عدنان، اوکوں وی ملیے سے۔ ول ایویں راستے دے وچ وی ٻہوں زیادہ کافی دوست ہن، ملاقاتاں تے بس تھک ڳئے ہاسے۔ ولاگ کوں ول پورا مکمل کیتا کائنا ہاسے، تاں اساں دے بھی کیوں نہ ولاگ کوں اتھائیں کریندے پیوں ختم۔ ملسوں نیکسٹ تازے ولاگ دے وچ۔ اپݨا ٻہوں زیادہ خیال رکھیسو، نیک دعاواں دے وچ ساکوں یاد رکھیسو۔ اللہ حافظ۔